باقی نماز میں گھر ونڄ پڑھسن۔ لہذا تہاکوں پتہ ہے، تہاݙا بھائی ماشاءاللہ شریف ٻال ہے، مسجد دے وچ پوری نماز پڑھ کے ویندے۔ اے عوام ساری گھر ویندی پئی ہے۔ ہک بندہ تاں آ چکے، ݙوجھا بندہ تاں پتہ نہیں کیڑھے ویلے آسی۔ السلام علیکم، کیا حال ہے؟ ملتان وچوں آندا پئے؟ جی، جی۔ ملتان وچوں کال کیتی ہے۔ ہاں۔ میں ہوں والے گھر آ پہنچا ہاں۔ بھائی چیک کرو، ملتان وچوں دوست احباب آئے ودن ملݨ۔ واہ بھائی واہ، ٻیا اے پلیئر ہے ساݙا۔ السلام علیکم، مین پلیئر، کپتان ساݙا، سارے علاقے دا۔ اے ماشاءاللہ نائب کپتان، عیدگاہ دا مالک طیب، اے اتھاں کر کھڑے ماشاءاللہ۔ اے جیڑھے میچ شیچ کرویندے ݙٹھے، بالاں، انڈے ڈنڈے سارا کجھ۔ ٹیم دا کپتان اے ہوندے ماشاءاللہ۔ اے چیک کرو، اے او ساݙا امپائر عیدگاہ دا، قبرستان دا بلکہ جیڑھا مالک ہے او اے کھڑے ماشاءاللہ۔ اے السلام علیکم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید کہ ݙیکھݨ والے تمام دوست احباب ٹھیک ہوسو۔ بھائی تقریباً ادھا گھنٹہ تھی ڳئے ایں کھٹڑے تے، ایں چارپائی تے میں سویل دا انتظار کریندا پوچھا میں نے کچھ؟ بیٹھا، انتظار کیندا کریندا بیٹھا۔ بھائی ماشاءاللہ ساݙے علاقے اچ ترے چار یوٹیوبر تھی ڳئے کٹھے۔ انہیں آکھیا سئیں اساں ڄلدے ہیں ساقی کنے، ساقی بھائی دے ماشاءاللہ چینل تھی ڳئے مونیٹائز۔ چپ کر بے کتے۔ ہک تے اوکوں ݙیسوں مبارکباد، ݙوجھا ڄلسوں اوندے کنے اپݨے چینل دی سیٹنگ وغیرہ کریسوں، کیونکہ او آلریڈی چینل بݨائی ودن تے او سیٹنگ وغیرہ تھوڑی کرواوݨی نے۔ انہیں آکھیا چلو مزید ڄلسوں، انہیں کوں ݙکھا آسوں کہ چینل کیویں گرو کریندا پئے یا کیویں سارا کجھ، کیونکہ میرا چینل الحمدللہ مونیٹائز تھئے، تاں ول انہیں آکھیا چلو ڄلسوں انہیں نال مزید گپ شپ لا گھنسوں۔ اچھا۔ تاں انہیں دا انتظار کریندا کھڑاں، او آندے پن، انتظار دیاں گھڑیاں ساݙے کنے ختم ہی نہیں تھیاں پیاں، او پتہ نہیں کیڑھے ویلے آسن۔ مزید انہیں کوں کال شال کرینے ہیں، فون شون مرینے ہیں، پتہ کرینے ہیں کیڑھے ویلے پہنچسن۔ او آ ونڄن، اس توں بعد تہاکوں ملویسوں سہی انہیں نال، چینل وغیرہ وی ݙیکھسوں، سارا کجھ جیڑھی روٹین ہوسی تہاݙے نال ڈسکس کریسوں۔ لہذا تساں ساݙے چینل کوں کر گھنو جلدی جلدی سبسکرائب تے ویڈیو کوں لائک لازمی کریسو۔ میں تمہارے باپ کا نوکر نہیں۔ Welcome back ناظرین، ٻہوں ہی زیادہ انتظار کروائے نے۔ ہک بندہ تاں آ چکے، ݙوجھا بندہ تاں پتہ نہیں کیڑھے ویلے آسی۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ یار اتنا انتظار کوئی کرویندا یار، جتنا تساں میرے کوں اڄ انتظار۔ سواری ملتان دے۔ اچھا۔ ملتان وچوں آندا پئے؟ جی، جی۔ ملتان وچوں کال کیتی ہے۔ ہاں۔ میں ہوں والے گھر آ پہنچا ہاں۔ بھائی چیک کرو، ملتان وچوں دوست احباب آئے ودن ملݨ۔ واہ بھائی واہ۔ نہیں، بلکہ ملتان ہک کم کرن تے اتھوں ہی کرن، گھر انہیں ملݨ آئے ودن۔ انہیں the channel ہے تے ٻیا فیصل بھائی او آئے کائنی۔ او کدھر کم مصروف ہیں۔ کم وچ مصروف ہیں۔ جی، جی۔ چلو ولا۔ نانڈ وغیرہ کوئی بݨدی پئی ہے۔ کیا؟ نانڈ وغیرہ ڈنگرے دی۔ اچھا، اچھا، کوئی پلے شلے بݨویندا پئے بھائی۔ موٹا بندہ نا، ہیں واسطے ہے، ہک کمرہ ہی نہیں، مطلب ترے چار کٹھے بݨویسی تے ول ماسی۔ جی، جی۔ مزید انہاں نال ٻہنے ہیں، گپ شپ لینے ہیں، اس توں بعد تہاکوں ملدے ہیں۔ Welcome back ناظرین، اے ݙیکھ سڳدے وے، چاہ چاتی وینے ہیں، مہمان صاحب ہوری آئے بڑے، انہاں کوں چائے شائے پلینے ہیں، کیونکہ تہاکوں پتہ ہے جیڑھا بندہ دیہات وچ رہندے، اوندا دودھ تاں ول اپݨا ہوندے۔ مہمان آوے بندہ چاہ نہ پلاوے، اے تاں ول تھی نہیں سڳدا۔ لہذا چائے شائے پینے ہیں، ول ملدے ہیں تہاکوں۔ اچھا نا، اے تساں اتھاں کے تہاکوں ݙکھا ݙیواں، اے ݙو کپ چاہ دے لاتن۔ میں چاہ پیندا کائنی، والی ݙو کپ پئے لاتن۔ پتہ ہے کیوں؟ ہک تاں چلو جلیل بھائی دا، تے ݙوجھا ہے ملک فیصل صاحب دا۔ فیصل صاحب کوں ایں ٹائم فل ٹائم اساں مس کریندے ٻیٹھے ہیں۔ بھائی تیݙا کپ نہ ہݨ میکوں خالی کرݨا پوسی، میں چاہ پیندا پیاں تیݙے ناں دی، پیساں میں، تیݙے اندروں ویسی۔ بس توں امیجن کر گھنی تے میری ویڈیو ݙیکھ گھنی، میری ویڈیو کوں لائک he کریں تے اپݨے دوستیں کوں شیئر وی کرنی۔ باقی جلیل بھائی تے میں چاہ پی گھنوں، کیونکہ چاہ ول ٹھڈی تھی ونڄے، پیوݨ دا مزہ نہیں آندا، گرم گرم چاہ پیوݨ دا مزہ ہی ٻیا ہے۔ اچھا ماشاءاللہ ناظرین، جلیل بھائی the channel دی سیٹنگ وغیرہ سارا کجھ کیتے سے، چینل دی سیٹنگ وغیرہ بݨ ڳئی ہے۔ تہاکوں میں بھائی چینل دا وزٹ کرویندا پیاں۔ تساں ماشاءاللہ جلیل بھائی دے چینل کوں ونڄ تے سرچ کرنے، ایندے چینل کوں فل ٹائم سپورٹ کرنے، جیویں میکوں سپورٹ کیتی پئے وے۔ مسٹر ولاگر، ایندے 54 سبسکرائبر ہن۔ باقی میں چینل the link وی اتھوں کر سکرین شاٹ وی ݙے ݙتے، تساں سکرین شاٹ وی ݙیکھ گھنو۔ چینل دی ڈسکرپشن دے وچ انہاں the link لڳا کھڑے، او ڈسکرپشن دے اتھوں کر ونڄ تے سبسکرائب کر ݙیوے بھائی۔ جلیل بھائی ہوری ہن، ہݨ جمعے the time تھیا کھڑے، جمعے تے ڄلدے ہیں، کیونکہ ایݙو ماشاءاللہ تقریر شروع تھی چکی ہے مولوی صاحب دی۔ جمعے تے تیاری شیاری کر کے جمعے تے ڄلدے ہیں، اس توں بعد تہاکوں ملدے ہیں۔ Welcome back ناظرین، ٹوپی شوپی پا گھدے سے، وضو وغیرہ کر گھدے سے، ہݨ ڄلدے پئے ہیں سدھا مسجد دے اندر، جمعہ نماز پڑھدے ہیں، جمعہ نماز پڑھ کے ول تہاکوں ملدے ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اے سارے دوست احباب جمعہ نماز پڑھ کے سدھا ویندے پئے گھر، باقی نماز میں گھر ونڄ پڑھسن۔ لہذا تہاکوں پتہ ہے، تہاݙا بھائی ماشاءاللہ شریف ٻال ہے، مسجد دے وچ پوری نماز پڑھ کے ویندے۔ اے عوام ساری گھر ویندی پئی ہے، جو باقی نماز گھر ونڄ پڑھسی۔ Welcome back ناظرین، ماشاءاللہ جمعہ نماز پڑھ کے ہݨ سئیں اساں تھی ڳئے ہیں بالکل فری۔ تے ہݨ دوست احباب نے میسج کیتے، آکھے نے، او یار اڄ میچ ساݙے نال کھݙوا گھنو۔ بھئی میں تاں آکھے، میں تاں صرف ولاگنگ ہی کرینداں بھئی، میچ میچ میݙا کم کائنی، نہ ہی ساکوں کھیݙݨ دا ݙاند ہے۔ لہذا اساں ڄلدے ہیں میچ کھیݙسوں سہی، تھوڑا بہتا فیلڈنگ شیلڈنگ ہے جیڑھی او کروا گھنسوں۔ بھئی صورت حال اتھائیں ڄل کے تہاکوں ݙکھینے ہیں کیا صورت حال ہے ساݙے نال۔ Welcome back. اساں پہنچے ہیں میدان دے اندر تے لیکن اتھاں کر چھوٹے کرڑے شرڑے جیڑھے ہوندن او کھیݙدے کھڑن۔ کیا ہے؟ او اے کھیݙدے کھڑن انڈا ڈنڈا، انڈا ڈنڈا، لیکن اساں نا، اساں کھیݙسوں میچ۔ اے بھئی انڈے ڈنڈے والی اے ٹیم ہے، اے ساری اے انڈے ڈنڈے والی ٹیم ہے، اے ساری انڈے ڈنڈے والی ٹیم ہے۔ اے چھوہر چنڳا کھیݙدا کھڑے۔ باقی اے ٹیم کھڑی ہے جیڑھی میچ کھیݙسی ساݙے کٹھے۔ السلام علیکم، کیا حال ہے بھیا؟ اے پلیئر ہے ساݙا، بھیا اے پلیئر ہے ساݙا۔ السلام علیکم، مین پلیئر، کپتان ساݙا، ساݙے علاقے دا۔ اے ماشاءاللہ نائب کپتان، اے ساݙے علاقے دا۔ عیدگاہ دا مالک طیب، عیدگاہ دا مالک طیب اے اتھاں کر کھڑے ماشاءاللہ۔ اے جیڑھے میچ شیچ کرویندے ݙٹھے، بالاں، انڈے ڈنڈے، سارا کجھ، بیٹ شیٹ ہندے کرن۔ ٻے اے ایاز بھائی اے، اے ݙوجھی ٹیم دا کپتان اے ہوندے ماشاءاللہ۔ اے چیک کرو، اے او ساݙا امپائر عیدگاہ دا، قبرستان دا بلکہ جیڑھا مالک ہے او اے کھڑے ماشاءاللہ۔ اے السلام علیکم، کیا حال ہے؟ باقی ترے چار پلیئر او ہی آنے پن، او آ ونڄن ولا جیڑھے پراپر میچ سٹارٹ تھیسی اساں ول تہاکوں ہوں ویلے ملسوں۔ اچھا ناظرین، ٻہوں زیادہ ٹف میچ تھن، ٹف سارے میچ جتنا وی تھن او سارے میں خود جیت ڳیا۔ باقی تساں ݙیکھ سڳدے وے ایݙے ماحول شول زبردست تھیندا پئے، آخری میچ ہے۔ تے میں اڳے ݙس ݙیواں، ٹوٹل پنج میچ تھن، جیندے چوں چار میں جیت ڳیا، ہک باقی ݙوجھی ٹیم جیت ڳئی ہے، کیونکہ میں ہݨ بیٹنگ چوں فری تھی تے آیا۔ میں کہ میں تہاکوں ݙس ݙیواں کہ پنج میچ، چار میچ جیتی کھڑا، ہک ہریا کھڑا، پنجواں میچ، باقی چھیویں میچ دا پتہ نہیں کیا تھیندے۔ لہذا اساں ویڈیو اینڈ کریندے پئے ہیں۔ امید کرنا ساݙا ولاگ تہاکوں چنڳا لڳا ہوسی، کیونکہ انہیں دی بیٹنگ ختم تھی کائنا تھیسی، ساری رات انہیں تھیں ٹکݨا ہوندے، اساں گھر ونڄݨا ہوندے۔ کل ملسوں نویں ولاگ اچ، نویں ویڈیو اچ۔ فی الحال ساکوں اجازت ݙیو، اللہ حافظ۔